محمد رسول الله صادق الوعد الأمين Abdul Malik Ihsan Sohibul Ijazah Yang Misdah Barokatul Masyayidina Semoga berkah semua. La ilaha illallah Al-Malikul Haqqul Mubin Muhammadur Rasulullah Da al isan wasilah kami di ijazah masyayihina dengan mengharap ridho ilahi semoga diridhoi. La ilaha illallah al malikul haqqul mubin Muhammadur rasul Al-Ihsan ikhtiar kami alat untuk mendekatkan diri agar tercapai hajat kami ibarokati doa kiai. La ilaha illallah Al-Malikul Haqqul Mubin Muhammadur Rasul Rasulullah, sodiku adil amin.
kasihku wadilah amin. Ya misda al isan wasilah kami ijasa masyayihina dengan mengharap ridho ilahi semoga diridhoi. La ilaha illallah al-maliku hakul mubin Muhammadur Rasulullah sodiku adillah amin. Misda al-Isan ikhtiar kami, alat untuk mendekatkan diri agar tercapai hajat kami. Ibarokati doa kiai. La ilaha illallah al-maliku hakul mubin Muhammadur Rasulullah warahmatullahi wabarakatuh. Alhamdulillah, alhamdulillahi nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruh wa na'udhu billahi min sururi anfusina wa min sayyiati a'malina man yahdillahu fala mudillalah wa man yudlil fala hadiyalah. والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه ومواله. أما بعد، المكرمون، para alim ulama، para bapak kiai، kepada yang terhormat Bapak Bupati Bojonegoro beserta Kepala Dinas Sekabupaten Bojonegoro, Bapak Kepala Kantor Departemen Agama Kabupaten Bojonegoro, kepada yang terhormat Bapak-bapak dari Dewan Perwakilan Rakyat Kabupaten Bojonegoro, yang terhormat kepada pimpinan cabang Nahdlatul Ulama Kabupaten Bojonegoro beserta pengurus, yang terhormat dari jajaran Muspika Kecamatan Ngasem beserta staf, dan tidak lupa kepada tokoh masyarakat, tokoh agama sekecamatan Ngasem, tak lupa kepada bapak-bapak, ibu-ibu, muslimin, muslimat rahimakumullah. Marilah di awal acara ini kita bersyukur kepada Allah Subhanahu wa Ta'ala karena hidayahnya, inayahnya, kita di malam hari ini dapat berkumpul dalam rangka Istighosah Kubro yang dilaksanakan oleh Yamisda Al-Ihsan Rayon Ngasem, sekaligus bersyukur kepada Allah Subhanahu wa Ta'ala atas tersepakatinya antara Exxon Mobil beserta pemerintah Kabupaten Bojonegoro. Yang kedua kalinya, Allahumma salli ala Sayyidina Muhammad, kita aturkan kepada junjungan kita Nabi Agung Muhammad sallallahu alaihi wasallam yang telah memberikan petunjuk kepada kita sehingga kita dapat mengetahui mana jalan yang lurus dan mana yang benar serta mana yang tidak dibenarkan oleh syariat agama Islam. Hadirin hadirat yang berbahagia,
Selanjutnya acara Istighosah Kubro yang dilaksanakan oleh Yamisda Al Ihsan Rayon Ngasem adalah sebagai berikut. Yang pertama, pembukaan acara. Yang kedua, pembacaan ayat-ayat suci Al-Quran. Dilanjutkan acara yang ketiga, sambutan dari prakata penyelenggara. Acara yang keempat adalah sambutan dan pengarahan dari Bapak Bupati Bojonegoro. Acara yang kelima, Istighosah Kubro. Dan acara yang keenam adalah istirahat, dilanjutkan dengan Mau'idatil Hasanah atau ceramah agama yang akan disampaikan oleh Bapak Ki Haji Yamin Mu'alim dari Pondok Pesantren Langitan Tuban. Sebagai pamungkas acara pada malam hari ini adalah penutup doa. Hadirin hadirat yang berbahagia, di dalam acara pembukaan marilah kita buka bersama-sama dengan bacaan Ummul Quran. Semoga acara pada malam hari ini dari awal hingga akhir mendapatkan barokah dari Allah Subhanahu wa taala. Ila hadratin Nabi Mustafa Muhammadin sallallahu alaihi wasallam wa ala hadhihi niyatin salihatin lahumul Fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. السلام عليكم ورحمة الله وبركاته. لرضا الله تعالى. Al-Fatihah. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alaminir rahmanir rahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Khususan Gusti Ajnab Muhammad ya Rasulullah. Al-Fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. خصوصا نبي الله خضر عليه السلام, نبي الله سليمان, نبي الله إسماعيل, Nabi Allah Ibrahim, Nabi Allah Ismail, wa khususun sahabat Abu Bakar, wa Umar, wa Utsman, wa Ali. Sudaniya wa niya syamda wa diri jalan ni kata sallallahu alaihi wasallam. Al-Fatihah. A'udhu billahi minas syaitanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin ar-Rahmanirrahim maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وخصوصا جميع مشايخ مشايخنا جميع الأولياء الله تعالى, خصوصا والي سمو حكم لطفي والي الله راتين فتح راتين تنقل وفاتين نجم, وخصوصا شيخ سلطان الدين حسن الدين مدن شيخ عبد المحيي مامي جهل, وخصوصا يا دمان khususan jamiah muslimin dan muslimat, mukminin dan mu'minat, jamaah Istighosah Yamisda Alihsan fi hadzal majlis, wa khususan man dzukira asmahu. Al-Fatihah. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin arrahmanirrahim maliki yaumiddin. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. خصوصا مبه يهودو مبه مصير مبه استعانة, وخصوصا مبه دحلان مبه إحسان حكو بطي, خصوصا
جميع المسلمين مستغيثين ومستغيثات رحمكم الله. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله رسول الله لا إله إلا الله محمد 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 حبيب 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 الله يا الله أستغفر الله يا الله أستغفر الله يا الله أستغفر الله يا الله أستغفر الله أستغفر الله يا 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 الله سبحان الله يا الله سبحان الله يا الله سبحان الله سبحان الله يا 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 الله يا محمد يا الله يا محمد يا الله يا محمد يا الله يا الله يا محمد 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 يا الله يا كافي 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 يا الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم يا الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم يا الله لا حول ولا قوة إلا بالله يا الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم يا الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم يا الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم يا الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
يا الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. يا قوي يا عزيز يا عظيم يا قدير يا سميع يا بصير. بسم الله الرحمن الرحيم. يا قوي يا عزيز يا عظيم يا قدير يا سميع يا بصير. بسم الله الرحمن يا قوي يا عزيز يا عظيم يا قدير يا سميع يا بصير. بسم الله الرحمن الرحيم. يا قوي يا عزيز يا عظيم يا قدير يا سميع يا بصير. بسم الله الرحمن الرحيم. يا قوي يا عزيز يا عظيم يا قدير يا سميع يا بصير. بسم الله الرحمن الرحيم. يا قوي يا عزيز يا عظيم يا قدير يا سميع يا بصير. بسم الله الرحمن الرحيم. يا قوي يا عزيز يا عظيم يا قدير يا سميع يا بصير. بسم الله الرحمن الرحيم. يا قوي يا عزيز يا عظيم يا قدير يا سميع يا بصير. بسم الله الرحمن الرحيم. يا قوي يا عزيز يا عظيم يا قدير يا سميع يا بصير. بسم الله الرحمن الرحيم. يا قوي يا عزيز يا عظيم يا قدير يا سميع يا بصير. بسم الله الرحمن الرحيم. يا قوي يا عزيز يا عظيم يا قدير يا سميع يا بصير. بسم الله الرحمن الرحيم. قل هو الله وأحدكم فيكن ما شاء الله قديرا أبدا أبدا. بسم الله الرحمن الرحيم. قل هو الله وأحدكم فيكن ما شاء الله قديرا أبدا أبدا. بسم الله الرحمن الرحيم. قل هو الله وأحدكم فيكن كن ما شاء الله قديرا أبدا. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحدكم فيكن ما شاء الله قديرا أبدا أبدا. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحدكم فيكن ما شاء الله قديرا أبدا أبدا. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحدكم فيكن ما شاء الله قديرا أبدا أبدا. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحدكم فيكن ما شاء الله قديرا أبدا. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحدكم فيكن ما شاء الله قديرا أبدا أبدا. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحدكم فيكن ما شاء الله قديرا أبدا. اللهم صل على محمد. اللهم صل على محمد. اللهم صل على محمد. اللهم صل على محمد. اللهم صل على. لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 إلا الله لا إله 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 إلا الله لا لا إله إلا الله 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 إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إلا الله لا إله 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 إلا الله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وسلم خصوصا pemerintah daerah dari dua Bojonegoro الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين فأمكم السلام عليكم ورحمة الله وبركاته